علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تہاݙا میزبان قاری محمد یونس سعیدی۔ تساں ݙیہدے ٻیٹھو یوٹیوب چینل جی سعیدی جی چینل اسلامی پاکستان۔ جی سعیدی جی چینل اسلامی پاکستان دے ناظرین، میں ایہا امید رکھینداں کہ تساں ٹھیک ہوسو، تہاݙی طبیعت، صحت، گھر بار، ٻچے اور سنگت ساتھ، وستی ویڑھا اور دوست احباب سارے ٹھیک ہوسن۔ میں ایہا امید رکھینداں کہ جتھاں تہاݙا پیر ہووے، اتھائیں تہاݙی خیر ہووے۔ جی سعیدی جی چینل اسلامی پاکستان دے ناظرین، ماہ رمضان مبارک دی اڄ 17واں روزہ ہے اور ہیں حوالے نال بڑا اہم واقعہ جیڑھا پیش آئے غزوہ بدر، اور ہوندے حوالے نال بڑی بہترین ویڈیو میں گھن تے آپ دی خدمت دے اندر حاضر تھیاں۔ ساری ہیں ویڈیو کوں مکمل ݙیکھسو، انشاءاللہ بڑا مزہ آوسی اور ڈھیر ساری تہاݙی معلومات دے وچ اضافہ تھیسی۔ جی سعیدی جی چینل اسلامی پاکستان دے ناظرین، کفار مکہ دے واسطے جیڑھے اسلام کوں مدینۃ المنورہ دے وچ پھلدا پھلدا ݙٹھے نے، اسلام دی ترقی ݙٹھی نے، انہیں کوں برداشت نہیں تھیا۔ کیونکہ کفار مکہ والے ایں ڳالھ توں ݙاڈھے پریشان ہن، انہیں دا جیڑھا تجارتی قافلے ہن، او انہیں دی فکر دے وچ رہندے ہن، انہیں دا جیڑھا رستہ ہا اور او وی مدینۃ المنورہ والے پاسے کولوں ویندا ہا۔ او رات ݙینہہ ہیں منصوبے دے وچ رہندے ہن، کہیں طرح کے ہی انہیں مسلمانیں کوں ختم کر ݙتا ونڄے اور کفار اپݨا تجارتی جیڑھا رستہ ہے، اساں او محفوظ کر گھنوں۔ مسلمانیں کوں ختم کرݨ دی خاطر انہیں کفار نے 1000 نوجوان دے اتے اور ہک اینجھا لشکر تیار کیتا، جیڑھے جنگجو ہن، تلوار چلاوݨ والے ہن، نیزہ چلاوݨ والے ہن اور گھوڑے دے اتے سواری کرݨ والے ہن، پہلوان ہن، میدان سوار ہن۔ اور ہنیں دا 1000 دے اتے اور ہنیں کوں پورا یعنی کہ ہتھیار چڑھا تے، زرہ پوا تے، تلوار چوا تے، نیزہ ہتھ دے اندر پکڑا تے اور جلے اے روانہ تھئے مدینۃ المنورہ والے پاسے۔ تے ایݙے کیا ہوں ݙیہاڑے 2 ہجری مدینۃ المنورہ والے پاسے روانہ تھئے۔ جئیں ویلے نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم کوں پتہ لڳے کہ کفار اڄ مدینۃ المنورہ دے اتے حملہ کرݨا چاہندن، ماہ رمضان المبارک دی 12 تاریخ کوں ساری کائنات دا سردار نبی 313 صحابہ کوں گھن تے مدینہ کولوں ٻاہر جلے آپ تشریف فرما تھئے اور مسلمانیں کولوں ہتھیار دی وی بڑی کمی ہئی اور سواری دے لحاظ وچ بڑی کمی ہئی۔ اور تاریخ لکھݨ والے لکھیندن کہ صرف 70 اٹھ ہن تے ݙو گھوڑے ہن، اور انہیں کولوں کیا ہن، ٻہوں ساریاں سواریاں ہن، ہتھیار وی ٻہوں ہن، اور ٻہوں سارا او اپݨا یعنی کہ اور ہتھیار دے نال لیس ہن۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، آخر کار بدر دے مقام دے اتے انہیں ݙوہیں فوجیں دا جلے آمݨا سامݨا تھئے، ہوں ویلے ماہ رمضان المبارک دی 17 تاریخ ہئی۔ نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوری رات اللہ دی عبادت دے اندر گزار ݙتی ہے اور فرمایا، میرے مولا، اے قریش بڑے غرور تے تکبر دے نال آئن اور اے تیݙے نال وی جنگ کرݨ چاہندن، تیݙے نبی دے نال، تیݙے نبی کوں وی جھٹلاوݨا چاہندن۔ یا اللہ، اڄ اپݨا وعدہ پورا فرما۔ یا اللہ، اے تیݙے منݨ والے دی چھوٹی جھیں جماعت ہے۔ یا اللہ، اگر انہیں دی اڄ تیں مدد نہ فرمائی تے پچھے آسمان دے تلے تیݙی عبادت کرݨ والا باقی کوئی نہ رہسی۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، جلے لڑائی شروع تھئی، مسلمان نے بڑی قوت دے نال، بڑی بہادری دے نال انہاں نال جلے لڑائی کیتی، اللہ تعالیٰ نے مسلمانیں کوں فتح نصیب فرمائی۔ کافریں دے وݙے وݙے سردار ابو جہل اور انہیں دے وݙے وݙے سرداریں کوں قتل کر ݙتا۔ اور ہیں غزوہ بدر دے اندر مسلمانیں دی تعداد جیڑھے شہید تھئے او 14 ہن، اور کافر جیڑھے مارے ڳئے او 70 ہن، 70 پکڑے ڳئے۔ اور کافریں دے اتے مسلمانیں دا وݙا رعب رعب دبدبہ تھئے، اور ہیں غزوہ بدر کولوں مسلمانیں دے حوصلے بلند تھئے۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، غزوہ بدر دے حوالے دے نال ساݙی اے اڄ دی مختصر ویڈیو تہاکوں کیویں لڳی ہے؟ ادھا لائک تے میݙا حق بݨدے، ذرا ایویں شیئر وی کر چا، تے نال اگر نواں آیا ٻیٹھیں تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر تے ونڄ۔ اور اے تہاݙی محبت ہے، اے پیار ہے۔ جیڑھے دوست احباب ساکوں ہیں ٹائم فیس بک تے ساݙے پیج تے فالو کیتی پئن، ساکوں ݙیہدے پئن، انہیں دوستیں دی خدمت دے اندر گزارش ہے، اپݨی محبت دا ثبوت ݙیو، ہاتھوں میں ہاتھ دیں۔ جی سعیدی جی چینل۔ کا ساتھ دیں۔ یوٹیوب دے اتے آ تے ساݙے چینل دا ضرور وزٹ کرو، ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ اے آپ دیاں محبتاں ہن، پیار ہن، ٻہوں ٻہوں شکریہ۔ اڳلی ویڈیو تک ݙیو اپݨے میزبان قاری محمد یونس سعیدی کوں اجازت۔ اللہ حافظ۔ Thank you so much.